الله والقوافي نظر. عندي. ما جيت اناقش حكاية مصطفى المومري والشعر له ذوق ماشي وانشعر له شعر. في لوح محفوظ عن متناول البنشري وانا عويدي مخضرم فذ منذ الصغر، يوم اكتب الشعر ما يعجبني الا الطري. سلام تقدير واسع من صفر لا صفر، وحب وجلال ايلولي وسبتمبري. جيتك موده جنونيه وقمت البكر وصحيت في ساعة مستعجل على موتري. صح ان ما ابيش معي بنز ولا همر، لكنها عندي احلى من 100 ثامري. رافور 2000 ضد الهدوقه والحفر، وعاد فيها مكيف عار وام بي 3، وعاد فيها مكيف عار وام بي 3. شغلتها بس ما لش داري ان الكفر مطروح والشعر يقدر ثاني البنشري. حاولت اراضيه لكن قال لي امشي سفر. رجعت هنجم وجاب الطنقلص مهتري، جيت مش رجعت هنجم وجاب الطنقلص مهتري، جيت لك جري يا حيدي ولا جاك شر. وجيت مشبوح من ما جيت مشبوح من نفسي ولا شوكلي، وقلت للناس رايح للبزيل اغر الوافي الجيد وانطف له معي مشكوري. حفلة زفافه قريبه قمت اقص الاثر، قبضة رسل من زفافه كني السامري لحد عثمان وخلاصة وهيبة عمر، ونقد ثوبه فواحش والله انه بري. وحضور كالمونديال المنصرم في قطر حفلة زفاف الوقور الزاهد العبقري، عانقت فيها عطارد واكتسيت القمر وتهت ما بين اورانوس والمشتري، وجبت من بحري الزاخر بليغ الصور، خليت ابو مطرقه والقد والجنبري. مبروك يا ذاك ما هلتش فوق المطر، مبروك مبروك لك المهيب الركن من عسكري، مبروك في الصوت كنه فوق هذا المؤتمر، ونجيت للفعل مفعولة بالجيتري. نوح الحنج بالاماني والسعادة ظفر سفياني الساس يلبي الزجلي وحجري، قد جيت هني وقلبي في رباك اعتمر، والضرب على الصدر كني شيعي 12. افرح وقلبك عيرطب بعد ما هو حجر، ووصل ست الغواني طاب 1 2 3 يفدونك اعداد، والخاشي قليل البصر والنذر يفداك والهافي وخلف الذري، ومعلقة من حروفي كل ابو هادر والعين ابن كلثوم مني وين والبحتري، وتالي القاف نختمها بخير البشر. وصلي يا من سمع ابيات ولا قري وسلامتك. تعيش تعيش تعيش، حياك ربي. ونعم ونعم. اسم الشاعر من؟ ابو ميراج العويد. ونعم ابن ابو علي العويدي، حياك ربي. لا لا كلام والله كلام من ذهب. شكرا للشاعر خالد أحمد صالح العويدي، شكرا.